الخطايا والذنبات، نحمده سبحانه بما هو له الأهل من الحمد والثناء، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو على كل شيء قدير. فسبحانه جل في علا، الأرض أرضه والسماء سماه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. الله أكبر ما وقف الحجاج على صعيد عرفات، الله أكبر ما وقفوا خاضعين لرب الأرض والسماوات، الله أكبر ما وقفوا متوجهين لربهم بخاشع الدعوات، الله أكبر ما تقرب المؤمنون بالأضاحي والقربات، الله أكبر ما هللوا وكبروا في أيام معدودات، الله أكبر ما أحسن المؤمنون إلى أمتهم لينالوا الفضل والبركات، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. شفت الآية في السر لوونج ها الله يا فيين سيور إلى كير من السير إيتينام إلى فيتيام. Alors, ce qui ne pourra pas au leur Seigneur sont les injustes. Chers frères et chers sœurs, Allahu Akbar, vouloir à Allah, chaque fois que les pèlerins se tiennent debout sur Arafat, se soumettant à leur Seigneur, nous glorifions et l'honorons avec humilité. Allahu Akbar, vouloir à Allah, le Créant, le Tout-Puissant, chaque fois que se lèvent les voix de croyants et des croyantes, invoquant leur Seigneur et répondant à l'appel pour l'accomplissement du sacrifice et des rituels.